أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم همزة نونزر إن نون لام زبرنل إنل ميم بشمو نون خلا زبرنا فازر في قاف يا زرقي نون زبرنا إن المنافقين يا بشيو خا خلا زبر خا دال زردي عين واو بشعو نون لام زبرنل لام خلا زبر لا ها زبرها يخادعون الله واو زبروا ها بشو واو زبروا وهو خالف زبر خا دال زردي عين بشعو همين بشهم وهو خادعهم واو زبروا همزة زر إي ذال ألف زبر ذا وإذا قاف ألف زبر قا ميم واو مد بيش مو قاموا همزة زر إي لام صاد زبر لص إلى صاد زبر صا لام خلا زبر لا تا زر تي إلى الصلاة قاف ألف زبر قا ميم واو بيش مو قاموا كاب بيش كو سين ألف زبر سا لام خلا زبر لا كسالا يا بيشيو را ألف مد زبر را همزة واو بيش أو نون زبر نن نون ألف زبر نا سين زبر سا يراؤون الناس واو زبر و لام ألف زبر لا ولا يا ذال زبر يذ كاب بيشكو را واو بيشرو نون لام زبر نل لام خلا زبر لا ها زبرها ولا يذكرون الله همزة لام زر إل لام ألف زبر لا إلا قاف زبر قا لام يا زر لي لام ألف دو زبر لن قليلا أجاد إلا قليلا ميم بشمو ذال با زبر ذب ذال زبر ذا مذب ذا با يا زر بي نون زبرنا مذب زبينا با يا زبر بي نون زبرنا بينا ذال خلاص زبر ذا لام زر لي كاف زبر كا ذلك لام ألف مد زبر لا همزة زر إي لام خلاص زبر لا لا إلى ها خلا مد زبر ها همزة پیش او لام ألف مد زبر لا همزة زر إي هؤلاء واو زبر و لام ألف مد زبر لا ولا همزة زر إي لام خلا زبر لا إلى ها خلا مد زبر ها همزة پیش او لام ألف مد زبر لا همزة زر إي ولا إلى هؤلاء واو زبر و ميم يا زبر مي ومي يا ضاد بيش يض لام زر لي لام زر ليل ومن يض ليل لام خلا زبر لا هبشو ومن يض لله فا زبر فا لام نون زبر لن فلن تا زبر تا جيم زر جي دال زبر دا لام زبر لا حول تا بيش هو فلن تجد له سين زبر سا بايا زر بي لام ألف دو زبر لن سبيلا أجاد فلن تجد له سبيلا يا كرامت زبر يا همزة يا زبر أي يا بشيو هلام زبر هل يا أيها لام زبر لا ذال يا زر ذي نون زبرنا يا أيها الذين همزة خلا زبر آ ميم زبر ما نون واو بيش نو آمنوا لام ألف زبر لا تا زبر تا زبر تا خازر خي ذال لام بيش ذل لا تتخذل كاب خلا زبر كا فازر في رايا زر ري نون زبرنا كافرين همزة واو زبر أو لام زر لي يا ألف مد زبر يا همزة زبر أ أولياء ميم نون زر من دال واو بيش دو نون لام زر نيل من دو نيل ميم همزة بيش مو ميم زر مي نون يا زر ني نون زبرنا مؤمنين همزة زبر أ تا بيش دو را يا زر ري دال واو بيش دو نون زبرنا أتريدون همزة نون زبر أ تاجم زبر تاج عين زبر ع لام واو بيش لو أن تجعلوا لام زر ليل لام خلا زبر لا حاضر هي لله عين زبر ع لام يا زبر لي كام من بشكم عليكم سين لام بيش
सुल तो खड़ा ज़बर तो नून मीम दो ज़बर नम सुल्तानम मीम पेश मु बाया ज़ेर बी नून अलिफ दो ज़बर नन मुबीनन आगैत अलैकुम सुल्तानम मुबीना। ये ताहिज्जे पढ़ते हैं रवा। इन्नल मुनाफिकीन युखादिऊन अल्लाह व हुवा खादिउहुम व इज़ा क़ामू इलस्सलाति क़ामू कुसाला युराऊन अन्नास वला यज़कुरून अल्लाह इल्ला क़लीला मुज़ब्ज़बीन बैन ज़ालिक ला इलाहा उलाई वला इलाहा उला वमन युज़लिलिल्लाहु फलन तजिद लहु सबीला या अय्युहल्लज़ीन आमनू ला तत्तखिज़ुल काफ़िरीन औलियाअ मिन दूनिल मुअ्मिनीन अतुरीदून अन तजअलू लिल्लाहि अलैकुम सुल्तानम मुबीना। वीडियो आपको कैसा लगा कमेंट बॉक्स में अपनी राय ज़रूर दें। वीडियो को लाइक नहीं किया तो प्लीज़ लाइक कर दें, चैनल को सब्सक्राइब नहीं किया तो प्लीज़ सब्सक्राइब कर दें। आज की वीडियो में इतना ही, इंशाल्लाह मिलते हैं फिर अगली वीडियो में।